كاب اف ام الكلمة ليك. نحكيو على بروجي دو رونكونتر انتركولتوريل 2016 2017 المساهمين فيها برشا عباد. ضيوفنا بحذنا كريم الطرابلسي مدير مساعد بمدرسه ليديال. مرحبا اهلا وسهلا بك كريم. فوالا كيف ضيفتنا ماريون راديل بروف فرونسي نتعرفوا عليها اكثر غازي. Voilà, bienvenue parmi nous. Voilà, c'est la première fois que vous êtes à la radio. Donc madame Marion. Alors on va commencer par le commencement. Vous vivez ici en Tunisie? Moi, j'ai fait du passage. Je suis professeur en Autriche et ça fait 10 ans que j'ai fait la connaissance du directeur du lycée idéal et du vice-directeur, M. Karim et M. Mourad. Et depuis là, on essaie de créer des programmes avec notre lycée, entre nos lycées. Voilà, donc le programme sous le titre Voyage interculturel, rencontre interculturelle. Et je suis très contente que les élèves, les profs et les parents me suivent. Voilà, donc dans ce cadre, le festival اسمه مرحبا, le festival من 27 حتى ل3 donc في الشهر الجاي. والفestival هذايا جوست كان نقدموه فيستيفال عمره 6 سنين. c'est la 6e édition du festival. سي كريم تربلسي بحذنا زاده كنت تنجم جوست تعطيني كلمه على الفيستيفال هذايا. شكرا لك على الاستدعاء. دونك en fait هو l'échange interculturel هو اللي عنده توا 6 سنين qui existe. Donc احنا l'école نتاعنا l'école idéale de Nabel avec l'école de Gibbs هذه في مدينة غراس في النمسا في الأوتريش. عندنا تو 6 سنين نعملوا كل عام بروجي كولتوريل ونختاروا نحكيوا على حكينا على في الثورة حكينا على الديمقراطية الجديدة في تونس حكينا لا فام اورينتال واكسيدونتال. كل مرة نختاروا ان تيم حسب التيم المربوط بالوقت وبالأحداث. on encourage donc تلامذة من النمسا يجوا بحذنا لهنا. ils seront accueillis chez des familles d'accueil معناتها هنا في نابل عند تلامذتنا احنا ياخذوهم لي بارون ان شارج بالعكس كي احنا نمشيو. ça fait 6 ans ليشونج هذا اللي مزيان برشا ليشونج هذا دونك سي انتركولتوريل. التلامذة معناتها يتعلموا يعملوا على رواحهم يسافروا وحدهم يعيشوا حياتهم سيبارامون دي بارون شويه هكايا يكتشفوا لوتر العالم الاخر كيفاش يعيش كيفاش يخمم comment il pense. c'est très intéressant على المستوى الثقافي والتكويني للتلميذ. وهذا احنا عاملينه ايمان منا ان احنا المدرسه ماهيش مدرسه فقط ما لازمش تكون مدرسه ميته معناتها تقري وتروح هكاهو. لازم يكون فيها دي زاكتيفيتي سبورتيف كولتوريل باش التلميذ يبدا ايبانوي كولتوريل اللي هما مهمين ياسر اليوم الصغار. نلقاو معكم في البروجي هذا جيبس اللي هي بيان سور بحذنا شكون يمثل جيبس ليديال اللي انت تمثل ليديال. كيف الاسوسياسيون قانترا كان المفروض يكون بحذنا لكن مشغول بحاجات اليوم. سي توفيق دونك تشد شويه خاطر فما لا ديليغاسيون روس اللي هو احنا توا سنه اون بروفيتي من شنو. دونك لي زوتريشيان جاوا بحذنا عملوا مع سي توفيق بريزيدون دو لاسوسياسيون قانترا اسوسياسيون معروفه في قربه. دونك تعمل لي زاكتيفيتي كولتوريل واللي هو استاذ مسرح استاذ مسرح وناشط وممثل قبل ومعروف. دونك عملنا مع بعضنا على مستوى المدرسي شاركنا في دي فيستيفال انترناسيونال يتبعوا لانستيتو فرونسي في ريزو ذي انترناسيونال اسمه اردرالا. مشينا مع بعضنا لفرنسا l'année dernière ومشينا لموسكو سان بيترسبورغ موسكو وشاركنا في دي فيستيفال دو تياتر سكولير. دو تعرفنا على معناتها على المجموعات هذه استدعيناها بحذانا لبيت الرغبه جات بحذانا سنه عندنا بور لا بروميير فوا ليكول سبيسياليزي اون لونغ اترونجير نيميرو 490 هذاك اسمها في روسيا يسميوها كيكا معناتها ليسي نيميرو 1 اون الون جوسكا 1050 ولا حاجه هكا. احنا في تونس ليسي ابن ابي الذئاب دونك سبيسيال روسيا. فوالا روسيا استدعيناهم جاو هما اون كور دو روت طيارتهم تهبط توا 5 تاع العشيه في مطار تونس كارتاج وسي توفيق مشى يستقبل فيهم. دونك هذاك علاش ما نجمش يحضر سي بريفي هما دي ساعتين يجيو. دونك وخرت الطياره هذاك علاش انا حضرت في بلاصتو. دونك اون كولابوراسيون avec c'est Tawfiq Chebchoub, l'idéal avec l'association, on a décidé d'organiser cet événement اللي هو un festival de théâtre international puisqu'on a des délégations internationaux موجودين بحذانا. حبينا on profite ونعملوا un événement culturel
pour une fois c'est au sein de l'école mais c'est aussi au sein de la région معناتها احنا خدينا مع سي توفيق خدينا le centre culturel Niapolis ou par hasard ça correspond à les GCC on a même intégré les activités de GCC on les a intégrées fin de l'après-midi في البروغرام تاعنا et voilà donc on a officiellement un festival de théâtre في الدورة الأولى نتاعو فيه des Russes فيه des Autrichiens حابين زيدا نشاركوا معنا المناطق الداخلية في الإطار هذاك نتاع تشريع un lycée de Bizerte منزل جميل وعندنا lycée من باجة جاي بحذانا استدعيناهم اوفيسيلمون هذوما اللي شاركوا دوزيام تروزيام بري في مهرجان المسرح الوطني المدرسي دونك استدعيناهم باش يكونوا موجودين ولا ان شاء الله تعدى ظروف طيبه احنا حاضرين هذا كله احنا كله سبونسوريزي من معناتها ليديال على بري على عاتقها لو سبونسور معناتها توتال du festival وان شاء الله تعدى ان شاء الله جاوبين. Voilà, donc on parlait tout à l'heure avec Madame Marion pour ce festival qui va se dérouler le 31 octobre et 1er novembre. Donc ça va être ça se passe à Niapolis et on a parlé au fait du sujet, le sujet au fait de ce festival ou bien les buts, les sujets qu'on va mettre en valeur, c'est la coexistence. Est-ce que vous pouvez nous parler plus par rapport à ce sujet, pourquoi au fait vous avez choisi ce volet, la coexistence et vivre avec l'autre? Mais en tout cas, chaque année on cherche un sujet qui attire les élèves. Les années passées c'était une fois nature tout simplement. Qui est lié à cette idée du développement durable en Autriche et en Tunisie. Alors, ce qui nous intéresse, c'est toujours la coopération avec la Tunisie et l'Autriche sur le plan pédagogique, sur le plan de l'éducation. Après l'année passée, on avait pensée corporelle, alors masculin et féminin. Ouais. Ça, c'est un sujet qui était très apprécié par les jeunes aussi. Et aussi inclut la religion, la spiritualité, tout ce qui est propre à la Tunisie et à l'Autriche. Et cette année coexister, ça, c'est un sujet qui a été choisi ensemble. Alors moi et les élèves, on en discutait. Et voilà, ils ont dit alors dans cette période où il y a beaucoup de doutes, beaucoup de stéréotypes, est-ce que c'est important de s'adapter, de s'assimiler, ou est-ce qu'on essaie tout simplement de coexister, d'accepter l'autre, pas tolérer simplement, parce que tolérer ça veut dire je souffre, je tolère mais je souffre, mais accepter. Et pour accepter, il faut connaître. C'est pas uniquement tolérer, il faut connaître l'autre, il faut approfondir, il faut aimer, il faut avoir peur, et il faut continuer surtout de vivre dans ce monde qui menace surtout les jeunes ou l'imaginaire des jeunes. Cette quantité de haine oui, on ne veut pas être trop romantique, alors on veut être réaliste, mais quand même on continue. On dit toujours les élèves aussi, alors ce que je veux leur apprendre, c'est d'être le réaliste positif. On continue. Voilà. Et on continue surtout avec la Tunisie parce que ça c'est proche de mon cœur. Et c'est beau comme tu m'as dit. Proche de mon cœur, c'est ça. Voilà, c'est réaliste. جملة مهمة على الآخر تقولها مدام راديل اللي هي بالحق معناها باش نتعايشوا يلزمنا نتعرفوا على بعض. يظهر لي مهم جدا مش نتعايشوا مع بعضنا وكهو مش نتسامحوا وكهو لازم نتعرفوا على بعضنا، نتعرفوا على ثقافات بعضنا، نتعرفوا على طبايع بعضنا ونقبلوا بعضنا كما احنا بالاختلافات. يظهر لي هذه خلاصة الموضوع بالنسبة لي. سي كريم جبت معك برنامج طويل وعريض العباد اللي يسمعوا فينا ويحبوا يتعرفوا اكثر على البرنامج هذايا، اهم الفقرات اهم المحطات في البرنامج هذايا، ومن بعد نعطيو نوامر التليفون والا الفيسبوك والا السيت نتاعكم كان عندكم باش العباد تدخل تاخذ اكثر فكره على ليفينمون تاعكم. دونك هو tout est documenté. فما une affiche officielle pour le festival موجود ديجا على السيت وعلى الفيسبوك نتاع ليكول ونتاع l'association Kantra موجوده sur les deux. Donc trois rendez-vous le dimanche. Donc le premier jour اللي باش يكونوا فيهم les délégations زوز موجودين puisque اليوم les Russes يجيو غدا باش نعملوا une excursion باش نعرفوا شويه بتونس mettre en valeur شويه تونس باش نمشيو لا
la Médina de Tunis, غدوة في الصباح. On va voir tout d'abord, première station, c'est le théâtre municipal de Tunis. حضرنا فيه زيارة للكواليس نتاعو. اللي هو اليوم في أشغال. اللي هو في أشغال, effectivement, juste pour voir ce monument, puisqu'احنا on fait le théâtre. الموضوع تياتر دونك بوركوا با المونيمون في قلب الموضوع. ومن بعد زياره للمدينه العتيقه نتاع تونس, نهج جامع الزيتونه, الاسواق, العطارين, اتسيتيرا, حتى للقصبه. ومن بعد العشيه يفطروا, ومن بعد العشيه باش يمشيو لسيدي بوسعيد كيف دونك كيك بور جوان. هذا بالنسبه هذا البرنامج غدوه. والفستيفال دونك 2 جور باش تكون فيهم. دونك on commence lundi tôt le matin à 8h pour 3 heures. On a 3 ateliers de théâtre qui seront animés par 3 profs de théâtre. Et puis pendant 2 jours. حكيت 6 heures de théâtre. Ils vont préparer un petit spectacle. Chacun d'eux, il va préparer un petit spectacle qu'on va le présenter le deuxième jour, dans le dernier jour du festival, comme spectacle des ateliers. Le résultat de l'atelier. Femme le flash mob, puisqu'on fait l'école, on a une séance fixe dans l'emploi des élèves de l'école, le Born to Move. Born to Move, c'est le gymnastique annexé avec de la danse. Donc on a un flash mob باش نبدلوا لهم شويه الجو, يبدا فما شويه حركه ونشاط فوق السين. ثم حاجه مختلفه اللي هي ومش بعيده ياسر على التياترو. اي معناتها اون جوان لي دو, فهمت. دونك موجود فما un spectacle des ateliers de flash mob puis un spectacle de flash mob le deuxième jour. Et puis عملنا كما قلت لك, عرضنا عملنا في الإديال مسرحية هاملت en anglais. c'est des élèves de 8e année. c'est des collégiens de 8e اللي عرضوا المسرحية. c'était عرض رائع جدا, قريب ياسر من البروفيسيونيل. معناتها احنا on a tout fait, وفرنا لهم كل شيء وهم عطاو ما عندهم ما شاء الله عليهم. سنة عملنا بيسكي ساعة ونص. donc un extrait de 20 minutes صغير من هي, on va le passer pour l'ouverture. Et puis c'est بنزرت بيجا, ils vont présenter les spectacles نتاعهم, les Russes, les Autrichiens, ou la clôture ça va être demain vers 15h30. donc اللي يحبوا يجيبوا حذنا مرحبا بهم toute la journée في السنتر كولتوريل. اللي حاب يجي يشوف العروض هذه يحضر. مرحبا, الدعوة مفتوحة للجميع, مجانيه, الدخول مجاني من غير فلوس. سي سكولير. السنتر كولتوريل هذه بالنسبه للفستيفال. بالنسبه للزاكتيفيتي نتاعكم كيف عندكم باج فيسبوك, عندكم سيت ولا؟ اي بيان سور, سي www.lycéelidéal.com. دونك تلقاو لي ديتاي الكل البروغرام هذايا, وبيان لا باج فيسبوك نتاع ليسي ليديال سيكوندير. دونك تلقاو سينو الباج فيسبوك تاع الاسوسياسيون قنطرة اللي فيها اكثر تفاصيل على المهرجان واكثر تعريف. ان بتي ديتاي حلو ياسر, سي كو غدوه في الليل وقت باش يروحوا من l'excursion, ils vont passer à Korba directement. معناتها les Tunisiens, les Autrichiens et les Russes باش يتعداو القربة. ils seront invités chez des familles d'accueil في قربة pour un dîner tunisien. شويه كسكسي هكايا بالقرنيط بالواحد كذا, والفلفل المقلي. اي الفلفل المقلي وكذا. الفلفل المقلي حار شويه راهو حاضر روحك. فوالا. دونك حبينا زاد نشاركوا العائلات بالمشاركه مع برشا وخيان في قربة, اساتذه واولياء وتلامذه. عملوا ليسته طويله نتاع معناتها عائلات كي فون بروندر ان شارج الضيوف نتاعنا ويعشوهم بحذانا pour vivre un peu le tunisien. Donc voilà le tunisien. Voilà, merci beaucoup monsieur Karim Trabelsi. كيف مدام ماريون راديل, merci beaucoup d'avoir être parmi nous ici à Cap FM. C'est tout le plaisir à nous. Cap FM الكلمة ليك.